23 سپتامبر سال 2024 پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر نیویورک ایالات متحده آمریکا در همایش آینده اشتراک و سخنرانی نموده قید داشتند که این نشست برای بررسی مشکلات تغییریابی اقلیم، رفع کمبزاعتی، حفظ صحتی عامه، وضع زندگی زنان، تحصیلات فراگیر و دیگر مسائل گلوبالی باز یک امکانیت مناسب فراهم آورده است. ضمن تحلیل وضع مرکب سیاسی در جهان از جمله خوف و تهدیدهای معاصر به صلح و امنیت، سرور دولت اظهار اطمینان نمودند که اشتراکداران این همایش برای حل مسائل‌های وابسته به اصلاحات ساختار بین المللی مالیوی و تکمیل دادن واکنش‌های بین المللی به خطر و تهدیدهای معاصر تدبیرهای مشخص می‌اندیشند. پرزیدنت جمهوری تاجیکستان تاکید نمودند که کشورهای عالم باید از اقدام مؤثر برای تقویت نقش اساسی سازمان ملل متحد در حل نزاع‌ها و برقرارسازی صلح و ثبات در سیاره کار بگیرند. در رابطه با این پیشوای ملت محترم امامعلی رحمان پیشنهاد نمودند که توسط قطعنامه مخصوصی سازمان ملل متحد 10 ساله تحکیم صلح به خاطر نسل‌های آینده قبول کرده شود. که مثلا تاجیکستان صرف نظر از اون که از نظر اقتصادی در قیاس با کشورهای ابرقدرت شاید کشور بزرگ نباشد، اما ما با پیشنهادهای خود، یعنی منظورم از پیشوای ملت، تاجیکستان را به جهانیان معرفی کردند. عاقبت همه کارها صلح است. ما باید از صلح صحبت کنیم. صلح یعنی آزادی، صلح یعنی پیشروی، صلح یعنی آبادی، صلح یعنی ساخت و ساز، صلح آشتی، دوستی، رفاقت. و ما وقتی که پیشوای ملت همچین پیشنهادی میکند و این منجر میشد به همون تاریخ 1000 ساله‌ای که از اون منشأ میگیرد که بزرگان ما در طول تاریخ همیشه حرف حدیث از صلح می‌زدند. و ما وقتی به تاریخ، به فرهنگ، به تمدن کشور ما نگاه میکنیم میبینیم که در حقیقت این چیز خیلی مهم بوده است و همون از تاریخ هم مشخص است که ما تاجیکان هیچ وقت به هیچ کشور حمله نکردند، یورش نکردند، شورش هم نکردند، فقط از خود دفاع کردند و قهرمانانه هم دفاع کردند. پیشنهاد ارزشمند و دوربینانه پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان درباره اعلان 10 ساله تحکیم صلح به خاطر نسل‌های آینده که از منبر سازمان ملل متحد همچون اقدام سریع و دارای اهمیت عمومی بشری صدا داد با خوشنودی از جانب جامعه جهانی قبول گردید. این تشبس نه تنها افاده اراده قوی دولت ما در راه حفظ صلح و ثبات است، بلکه در خود دعوت عمومی به همه کشورهای جهان برای یکدلانه حفظ نمودن فضای آرامی و امنیت را تجسم میکند. از روزهای اول صاحب استقلالی همچون کشور صلحجو، همچون کشور تشبسکار، یعنی که شناخته می شود، ارزش یعنی دیپلماتیای صلح، ارزش یعنی تنجی و آرامی در کشور، در منطقه و جهان را در مناسبت‌های خود یکی از ارزش‌های بسیار هم مهم معرفی میکند و طوری که ما آگاه هستیم راهبر دولتمون محترم امامعلی رحمان از منبر بلند سازمان ملل متحد با مقصد امنیت، با مقصد عموماً پابرجا ماندن صلح در جامعه جهانی، یعنی که به خاطر نسل‌های آینده 10 ساله بین المللی تحکیم صلح به خاطر نسل‌های گذشته را اعلان کرد و این اقدام، این تشبس راهبر دولتمان محترم امامعلی رحمان از جانب جامعه جهانی بسیار هم خوب پذیرفته شد. تاجیکستان که در تاریخ نه آنقدر دور سبقهای تلخ تاریخ را پس سر کرده با راهبری خردمندانه فرزند ملت محترم امامعلی رحمان صلح و وحدت را برقرار نمود، امروز تجربه غنی صلح آفری و متحد ساختن جامعه را دارست. این تجربه برای جامعه جهانی نیز ارزش کلان عملی و آموزشی دارد. پیشوای ملت با تکیه به همین تجربه ضرورت تحکیم صلح را همچون وظیفه اولین درجه برای حفظ منفعت‌های نسل‌های آینده تاکید می‌نمایند. پیشوای معظم ملت ما از بازی به سر سیاست آمدنشان از صلح حرف زدن و در وطن خود که صلح را پایدار کرده توانستند و امروز ما می‌بینیم که تقسیمات اثر نوی جهان از سوی ابرقدرت‌ها صورت گرفته ایستاده است و این
пешвои муаззами миллати моро ҳамчун шахси, ҳамчун сиёсатмадори гуманист ё ин ки инсондӯсту инсонпарвар дар канор гузошта натавонист ва боз пешниҳод кард ба арсаҳои бисёр баланди ҷаҳонӣ, ба ана ҳамин созмонҳои бисёр бонуфузи ҷаҳонӣ, махсусан ба созмони милали муттаҳид пешниҳод карданд ки 10-солаи сулҳ барои наслҳои оянда эътироф карда шавад. 10-солаи таҳкими сулҳ маънои ташкили як марҳилаи нави ҳамкориҳои байналмилалиро дорад ки ҳадафаш пешгирӣ аз низоъҳо, ҳалли масъалаҳои мавҷуда бо роҳи гуфтушунид ва ҳифзи муҳити ором барои рушди устувори иқтисодӣ, иҷтимоӣ ва фарҳангӣ мебошад. Ин ташаббуси наҷиб ба кишварҳо имконият медиҳад ки то сиёсати сулҳомезро дар заминаи муколамаи созанда тақвият бахшанд, ба наслҳои ҷавон сабақи ҳамзистӣ ва таҳаммулпазириро меомӯзонад ва заминаи мусоид барои татбиқи ҳадафҳои рушди устувори Созмони Милали Муттаҳидро фароҳам меорад. мушкилоти ҷаҳонӣ аз қабили низоъҳои мусаллаҳона, таҳдидҳои террористиву ифротгароӣ, буҳронҳои иқтисодӣ ва тағйирёбии иқлим бидуни талошҳои якҷоя ҳал намегарданд. 10-солаи таҳкими сулҳ ки аз ҷониби Тоҷикистон пешниҳод шудааст, метавонад ба сифати як платформаи ҷаҳонӣ барои муттаҳидсозии давлатҳо ва ҷомеаҳо дар роҳи сулҳ хизмат кунад. ин ташаббуси наҷибона бори дигар аз мақому манзалати бузургии пешвои миллатамон дар ҳалли масъалаҳои муҳими ҷаҳони имрӯза ва бетафовут набудан ба дарди ҷомеаи ҷаҳонӣ башорат медиҳад, зеро воқеан имрӯз вазъи геополитикии ҷаҳон дар ҳолати ҳассос ва хеле хатарнок қарор дорад. танҳо дар фазои оромиву субот миллат метавонад дар ҳама соҳаҳо пешрафт намояд. аз ин рӯ ҳифзи сулҳ на танҳо масъулияти ҳукуматҳо, балки вазифаи муқаддаси ҳар як шаҳрванд мебошад.